آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ ایرانی مسلح افواج چیف آف جنرل اسٹاف میجر جنرل محمد باقری ءَ فون کتگ۔ I S P R ءِ ردا جنرل عاصم منیر ءَ ایرانی صدر ابراہیم رئیسی، ایرانی دری کارانی وزیر ءُ ایدگرانی بیرانی ءِ سرا تعزیت کتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ صدر ابراہیم پاکستان ءِ راستیں سنگتے بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردم ءِ درگت ءَ کیس گوش داشتگ۔ جسٹس محسن اختر کیانی ءَ چار تاکدیمی ہوار نبشتہی پرمان نامہ شنگ کتگ۔ اٹارنی جنرل ءَ اسٹیٹ ءُ لا انفورسمنٹ ایجنسی ءِ نیمگ ءَ چہ آمیدگس ءَ یقین دہانی کنائینتگ کہ ہمک مردم ءِ درگت ءَ گار ءُ بیگواہی ءِ بہتامیں آ وتی کہول ءِ گورا الم برواں۔ وزارت ہزانگ ءَ روکیں مالی سال ءِ اولی 6 ماہ ءِ حساب ءُ داد ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا بجٹ ءِ 64 درسد وامانی ادائیگی ءِ ہرچ ءُ درچ بیتگ۔ دستاویز ءِ ردا وامانی ادائیگی ءِ سرا اخراجات ءِ گیشی بوگ ءِ سبب ءَ سود ءِ برز تریں شرح انت، پرچا کہ ایوکا سود ءِ ادائیگی ءِ سرا 4.2 ٹریلین کلدار ہرچ ءُ درچ بوتگ۔ سیکرٹری جان سلامتی بلوچستان محمد بلوچ ءَ صوبائی کوآرڈینیٹر ایڈز کنٹرول پروگرام بلوچستان ڈاکٹر میر خالد قمبرانی ءَ بریفنگ داتگ۔ بریفنگ ءَ سیکرٹری جان سلامتی بلوچستان ایڈز پروگرام ءِ نیمگ ءَ چہ چست کتگیں گامگیج، دراہیں ضلع ءَ ایڈز اسکریننگ سینٹر ءِ بنیاد ایر کنگ، ٹیسٹ کٹس ءِ دیگ ءِ بابت ءَ گوشتگ۔ صوبائی کوآرڈینیٹر ایڈز کنٹرول پروگرام بلوچستان ڈاکٹر خالد قمبرانی ءَ سیکرٹری جان سلامتی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ کساس 7000 مردم ایڈز ءِ آماچ انت۔ جیکب آباد ءَ سورک ءِ نادراہی شنگ، گیٹل ءَ سورک ءِ نادراہی ءِ سبب ءَ دو چک بیران بیتگ۔ محکمہ جان سلامتی ایشی ءِ گرودار ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ کشمور انڈس ہائی وے ملک لاڑو ءِ دمگ ءَ کار گاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈک ورگ ءَ چہ دو مردم بیران، چشکہ یک زالبول ءَ ہوار چار مردم باز سک ٹپی بوتگ۔ جیکب آباد تحصیل ٹلہ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ جے یو آئی ءِ نیمگ ءَ چہ دربندیں ہڑتال ءُ زہرشانی ءِ روانکے کشگ بوتگ۔ شہر ءِ جتائیں کاروباری مرکز سرجم بند انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ترندیں گرمی ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مئے زند عذاب کتگ۔ جیکب آباد ءَ ہم صحافی نصر اللہ گڈانی ءِ کوش ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ زہرشانی کنوکاں اے لوٹ کتگ کہ احوالکار نصر اللہ ءِ کوش ءَ ہواریں مردم زوت دزگیر کنگ بہ باں۔ ملک ءَ کونگو وائرس ءِ یک دگہ نادراہے بیران بیتگ۔ جان سلامتی ءِ بنشون ءِ ردا کونگو وائرس کیس 14 مئی ءَ چارسدہ ءِ دمگ پڑانگ ءَ رپورٹ بوتگ، چشکہ آ کونگو ءِ نادراہ پشاور کیبر ٹیچنگ اسپتال ءَ زیر علاج بیتگ۔ بنشون ءِ گوشگ انت کہ کونگو وائرس ءِ نادراہ 19 مئی ءَ پشاور ءَ بیران بیتگ۔ وائرس ءِ آماچیں 18 سالیں ورنا گلہ بانی ءِ پڑ ءَ چہ بندوک بیتگ، آ کہ 17 مئی ءَ خیبر ٹیچنگ اسپتال ءَ آرگ بیتگ۔ بنشون ءِ گوشگ انت کہ 18 مئی ءَ نادراہ ءَ چہ کانگو وائرس ءِ تصدیق بیتگ۔ پاکستان ءَ قدرتی گیس ءِ ترسیل ءُ بہر ءُ بانگ ہترہ ءِ تہا کپتگ، پرچہ کہ لائن گوستگیں 5 مئی ءَ پد 5.13 بلین کیوبک فٹ ہترہ ءِ نشان ءَ سر بوتگ۔ واکدارانی گوشگ انت کہ پاور سیکٹر ءِ نیمگ ءَ چہ آر ایل این جی ءِ کارمرز ءِ کمی ءِ سبب ءَ 25 ءُ 26 مئی ءَ گیس سسٹم ءِ سرا زور بوتگ۔ 5 B C F gas pressure ءِ سبب ءَ ٹرانسمیشن سسٹم در محفوظ بیتگ۔ اے سبب ءَ پائپ لائن کجام ہم وہدے ترکیت۔ ہمگرنچیں واکداراں نوں ملک ءِ گیس فیلڈ ءَ چہ گیس ءِ بہا کم کنگ ءِ بندات کتگ، دانکہ لائن بیک پریشر کم کنگ بہ بیت۔ اے گام سوئی ندرن گیس ءِ سسٹم ءَ چہ کنگ بیتگ۔ وزارت موسمیات ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ ہیٹ ویو ءَ چہ لاپ پریں زالبول گیش ہترہ ءِ تہا انت۔ آئی ءَ گوشتگ کہ گلوبل وارمنگ ءِ سبب ءَ انوگیں سال ءَ پاکستان ءَ ترندیں ہیٹ ویو ءِ ہترہ انت۔ گرماگ ءِ ماہ ءَ ترندیں ہیٹ ویو مہلوک ءِ صحت ءَ ڈی ہائیڈریشن ءَ چہ ہیٹ ریشز داں سک تاوان بوت کنت۔ وزارت ءِ ربالکار محمد سلیم شیخ ءَ خبردار کتگ کہ ہیٹ ویو ءَ چہ لاپ پریں زالبول گیش ہترہ ءِ تہا انت۔ لیویز پولیس چیک پوسٹاں بھتہ خوری ءِ مبینہ شکایت ءِ سرا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ برانز شانی درشان کتا۔ تہی کارانی وزیر بلوچستان میر ضیاء لانگو ءَ ایڈیشنل چیف سیکرٹری ءَ کاروائی ءِ واستہ مراسلہ دیم داتا۔ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ وتی ویڈیو بیان ءَ گوشتا، سروزیر بلوچستان میر سرفراز بگٹی بھتہ زورگ ءِ شکایت ءِ سرا برانز گپتگ ءُ کاروائی ءِ ہدایت داتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں گیس ءِ سپلائی معطل بیتا۔ سوئی سدرن گیس حکام ءِ حوالے ءَ چہ گوشگی کہ زیارت، پشین، مستونگ، کلات، مچ، کولپور ءَ ہم گیس بیگواہ ایں۔ گیس بیگہ ءِ 6 بج داں بند بیت ءُ حکام ءِ ردا لائنانی نوکاری ءِ کار برجم بوگ ءِ سبب ءَ گیس بند کنگ بیتا۔ صحبت پور ءَ پاکستان پیرامیڈیکل اسٹاف ایسوسی ایشن، نیشنل پروگرام ءُ پی پی ایچ I صحبت پور ءِ نیمگ ءَ چہ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال صحبت پور ءَ چہ جائز لوٹانی واستہ زہرشانی ءُ روانکے کشتا۔ اے موہ ءَ زہرشانی ہواریں مردماں ترندیں نعرہ ءُ اوگام جتا۔ جعفر آباد ءَ پاکستان پیرامیڈیکل اسٹاف ایسوسی ایشن ءِ چیردستی ءَ زہرشانی کنگ بیتا۔ زہرشانی ہواریں مردماں روانک ہم کشتا۔ اے موہ ءَ آیاں سروزیر بلوچستان ءَ چہ لوٹانی واستہ دزبندی ہم کتا۔ ناروے ءَ برجم بوتگیں کانفرنس ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشون ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ بلوچ عوام ءِ درپیش جیڑہ ءِ درگت ءَ وتی ہیالانی درشانی کتگ ءُ گوشتگ، آئی ءَ بلوچستان ءِ برجاہیں بیگواہی ءِ ویلانی سرا چمشانکی داتگ۔ اے حوالہ ءَ چہ ماہرنگ بلوچ ءَ وتی سماجی رابطہ ءِ اکاؤنٹ ءِ سرا ناروے ءَ برجمیں کانفرنس ءِ منت گران ءَ گوشتگ کہ بلوچستان ءَ امن ءِ بحالی ءِ واستہ مئے جہد برجاہ انت۔ انسانیت ءِ سرا بھیسہ کنوکیں درستیں مردم ءُ گلانی پلہ مرزی الم انت۔ ماہرنگ بلوچ ءَ گوشتگ، من ءَ اے گوشگ ءَ وشی بیت کہ مئے جیڑہ ہما کہ دمگی سطح ءَ نظر انداز کنگ بیتگ انت، نوں میان استمانی سطح ءَ اشکنگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں ضلع ہم موسم گرم انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءَ روچ ءِ وہد ءَ درجہ حرارت معمول ءَ چہ 4 یا 6 ڈگری سینٹی گریڈ گیش بوہگ ءِ گمان انت۔ یک نیمگا گرماگ ءُ دومی نیمگا لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ میرپور خاص ءَ ترندیں گرمی ءِ سبب ءَ پارہ 47 ءَ بگر 48 سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ہمے وڑا لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ تنگی ودی بوتگ، مہلوک پٹ ءِ آپ ءِ واستہ تلوسگ ءَ انت۔ سعودی محکمہ موسمیات ءَ حج ءِ موہ ءَ ترندیں گرمی بوگ ءِ ہال شنگ کتگ۔ روکیں سال ءَ 24 بگر 29 جون داں سال ءِ گرم ترین روچ بیت کناں۔ سعودی محکمہ موسمیات ءِ سروک ایمن غلام ءَ عازمین حج ءَ خبردار کتگ کہ حج ءِ سیزن ءِ اے بیر جون ءَ پیداک انت۔ اے نیام ءَ گرمی ترندی بی ءُ گوات ءِ تہا نمی ءِ تناسب ہم ودی بی، چوشکہ مناسک حج ءِ ادائیگی 14 بگر 19 جون داں بوہگ ءِ گمان انت۔ کراچی ءَ گوستگیں 10 روچ ءَ گرمی ءِ ترندی ءَ چہ ہیٹ اسٹروک ءِ 100 ءَ گیش کیس رپورٹ بوتگ انت۔ بنشون ءِ ردا انچارج ہیٹ اسٹروک ڈاکٹر عرفان صدیقی ءِ گوشگ انت کہ جناح اسپتال کراچی ءَ گوستگیں 10 روچ ءَ 80 کیس رپورٹ بوتگ انت، چوشکہ سول اسپتال کراچی ءَ 50 ءَ چہ گیش کیس رپورٹ بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ شہر ءِ تہا گرمی ءِ ترندی ءِ سبب ءَ گیسٹرو ءِ کیس ودی بوگ ءَ انت، چوشکہ اے کیس روچ ءِ 12 بج ءَ چہ بیگہ ءِ 5 بج ءِ نیام ءَ رپورٹ بیت۔ ملک ءَ مروچی سور ءِ فی تولہ نہاد 200 کلدار ءِ کمی بیتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا مروچی سور ءِ نہاد ءَ 200 کلدار ءِ کمی بوہان ءَ 240,000 کلدار، چوشکہ 10 گرام سور ءِ نہاد ءَ 172 کلدار کمی بوہان ءَ 205,761 کلدار ءَ سر اتکگ۔ ایسوسی ایشن ءِ ردا میان استمانی صرافہ مارکیٹ ءَ سور ءِ نہاد ءَ 5 ڈالر کم بوہان ءَ 2333 ڈالر فی اونس انت۔